السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے وے یوٹیوب چینل ٹریکٹر چک دا تے فیس بک پیج وی ٹریکٹر چک دا، ڈوہیں ڈیہدے پئے وے۔ تے تساں مہربانی کریسو، ایہہ ٹریکٹر مکمل دی ویڈیو ڈیکھسو تے جلدی جلدی چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، اگاں دوستاں نوں ساریاں نوں شیئر کریسو، کیونکہ ایہہ ٹریکٹر 4 ماڈل، پورے 15 آنے پاس تے ٹریکٹر تسلی نال ڈیکھنا ہے، نیو بیٹری دے وچ ڈیکھنا ہے، مکینیکل 16 آنے ڈیکھنا ہے، ٹائراں تائیں، شو تائیں ٹریکٹر روپے دی ہک کمی جیہڑی ہوندی او وی کوئی نہ ہوسی۔ اپنی حالت دے وچ اتھوں سامان سارا لتھا آ گئے۔ باقی ٹریکٹر نوں کوئی کمی نہیں، انجن دا، حصے دا، 24 توں 25 ماڈل دے برابراں دا ٹریکٹر ہوسی۔ باقی ٹریکٹر بڑا شوقیہ ہے، شوقیہ بندہ رابطہ کرے تے جیں گھننا ہووے تے او رابطہ کرے۔ باقی کال نہ کرن، کیونکہ ساڈے کول ٹائم بڑا تھوڑا ہوندا ہے۔ مہربانی کریسن تے مکمل ویڈیو ڈیکھسن، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ ٹریکٹر the condition جیہڑی ہے، میں تہاکوں نال نال ڈسیندا وینا، ہر چیز ڈکھینا۔ ٹائر تہاڈے سامنے پورے 15 توں 16 نے ٹائر، ترے کڑچ رم، سوہنے رم۔ باقی ٹریکٹر دا شو پورے 15 نے، تلے رنگ اپنا سوہنا گھدی کھلا ہے، پورا رنگ اس۔ باقی ٹریکٹر نوں کوئی مالکاں the guarantee ہے کہ کوئی ٹچنگ کونی۔ بکھر the number لگو ہے تے ٹریکٹر بکھر the number ہے تے باقی کاغذاں دا صاف بالکل اوکے تے کاغذ۔ اگلے ٹائر 14-15 نے۔ باقی ٹریکٹر دی جیہڑی کنڈیشن ہے حصے دی، او جیویں بے آواز ہوندا، انجار بے آواز ہے۔ باقی تہاکوں بھئی کیہڑی کیہڑی گل اساں اس ٹریکٹر دی جیہڑی بیٹری، انہاں بالکل نیو بیٹری رکھائی ہے، دو چار دیہاڑے تھین بیٹری نیو رکھی کھڑی ہے۔ باقی تلے رے کوئی ہک مثال ٹائر ہی تہاڈے سامنے، بیک تہاڈے سامنے، تے باقی ٹریکٹر دی جیہڑی کنڈیشن او تہاڈے سامنے۔ سوہنا ٹریکٹر ہے، صاف ٹریکٹر ہے، پیارا ٹریکٹر ہے۔ قیمت تاں ٹریکٹر دی ہوسی تے تہاکوں ڈس ڈینا، او وی لوکیشن تہانوں ڈسا ڈینا، او وی۔ باقی ٹریکٹر تسلی نال ڈیکھو، کنڈیشن تہاڈے سامنے، بکھر the number, تقریباً 8467 the number ہے، بکھر the number ہے۔ بیٹری تہاڈے سامنے، نیو بیٹری۔ بہوں پیارا ٹریکٹر ہے یار، ٹریکٹر نے کوئی کمی نہیں۔ تے ایہہ ٹائراں تائیں پورا کھلا، ٹائر بالکل پچھلے 16 نے۔ اچھی کنڈیشن دے وچ ٹریکٹر ڈیہدے پئے وے، سوہنا ٹریکٹر نے، سوہنا دا سردار ڈیہدے پئے وے، صاف ٹریکٹر ڈیہدے پئے وے تے 2004 ماڈل، فیئٹ 75 HP او ڈیہدے پئے وے۔ ٹریکٹر نوں کوئی کمی نہیں، ایہہ شوقیہ بندہ رابطہ کریسی۔ تے ولا ولا میں آہدا پیاں کہ شوقیہ بندہ رابطہ کرے، جیہڑا سوہنا ٹریکٹر چاہیدا ہووے گھر واسطے، تسلی واسطے، تے او ٹریکٹر تے رابطہ کرے۔ باقی ٹریکٹر دی ڈیمانڈ وغیرہ میں تہانوں فائنل فائنل ڈسا دینا۔ تے باقی ٹریکٹر تہاڈے سامنے آ گیا۔ ایہہ کنڈیشن تساں ڈیکھ گھدی ہے ٹریکٹر دی۔ ہن ٹریکٹر دی ڈیمانڈ دی گل کراں تاں جیہڑی دی فائنل فائنل ڈیمانڈ ہے، او وی تہاکوں میں ڈس دیواں کہ مالک تاں منگدا پئی اس ٹریکٹر دا تقریباً 24 لکھ روپیہ، 24 لکھ روپیہ منگدا پئی اس ٹریکٹر دا، 2004 ماڈل دا، کیونکہ اس ٹریکٹر زیرو جیسا ٹریکٹر ہے۔ تے 24 لکھ ڈیمانڈ ہے، کرایہ، خرچہ، وادھا، گھاٹا، کمی، پیشی، او وی کر دیسی۔ ٹریکٹر بڑا صاف ہے، اچھی کنڈیشن دے وچ ہے، سوہنا دا سردار ہے۔ ٹریکٹر نوں کوئی کمی نہیں۔ لوکیشن ضلع بکھر، علاقہ نواں جنڈانوالہ، نواں جنڈانوالہ دے ارد گرد ایہہ سوہنا ٹریکٹر پہلے مالک کول کھلا ہے تے پہلے مالک کول کھلا ہے تے ٹریکٹر دی قیمت تہاکوں میں ڈس دتی ہے۔ باقی ٹریکٹر چنگا ہے، جس بندے پاس آوے رابطہ کرے۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ باقی کنڈیشن تساں ڈیکھ گھدی ہے۔ باقی تاں موبائل نمبر ڈو ڈیندا پیاں، اس تے کال، واٹس ایپ نمبر پڑھو، واٹس ایپ تے میسج، سکرین شاٹ 4 ماڈل دی کر کے میکوں ڈیسو تے ایہہ ٹریکٹر تہانوں مل ویسی۔ اللہ حافظ۔